ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى سۆزلەيمىز. بۈگۈن بالىلىرىمنىڭ يېنىغا كەلدىم. بۈگۈن چىسلاغا، ھۆرمەتلىك ۋەتەنداش، 2020-يىلى 11-ئاينىڭ 27سى. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلەر ئۆتكەن تەييارلىغان، ئۇنىڭ سەۋەبى، ئەمدى مەن بۇ لېكسىيەلەرنى سۆزلىمىسەم بولمايدۇ. ھازىر مۇشۇ ئىككى كۈن ئىچىدە ۋەزىيەتتە ئالاھىدە پەۋقۇلئاددە ئەھۋال يوق. لېكىن سايلامنىڭ نەتىجىسىگە مۇناسىۋەتلىك ئامېرىكىدا يەنە جىددىي ئىشلار، مەسىلەن، سايلام توغرىسىدا گەپلەر دېگەندەك جىددىي ئىشلار كېتىۋاتىدۇ. ئۇنىڭدا سىلەرنىڭ ھەممىڭلارنىڭ خەۋىرى بار. بۈگۈن مەن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلەر، ۋەتەنداشلار، ئۆتكەندە دېگىنىمدەك، مەسىلەن، رىم پاپاسى، ۋاتىكان پاپاسىنىڭ ئۇيغۇرلار توغرىسىدىكى سۆزى، بۇنى قالدۇرۇپ قويالمايدىكەنمەن. نېمىشقا دېسىڭىز، مەن شۇنداق ئۆزۈم شۇنداق قارىدىم، بۇ ئىش ئاددىي ئىش ئەمەس. بۇ ۋاتىكاننىڭ پاپاسى ئۇيغۇر توغرىسىدا بىر ئىككى ئېغىز گەپ قىلدى دېگەن سۆزنىڭ ئۆزى ئادەتتىكى ئىش ئەمەس. شۇڭا مەن بۈگۈن مۇشۇ تەييارلىغان لېكسىيەمنى سىلەرگە تاپشۇرۇۋېتەي. ئىككى كۈندىن بېرى كامېرا بىلەن ھەپىلەشتىم. بۈگۈن ئەمدى مۇشۇنى سىلەرگە سۆزلەيمەن، ۋەتەنداشلىرىم. مۇنداق، ماۋزۇ مۇنداق. ۋاتىكان پاپاسى فرانسىس سۈكۈتنى بۇزۇپ تاشلىدى. تۇنجى بولۇپ شىنجاڭدا ئۇيغۇرلار مەسىلىسىدە ئىپادە بىلدۈردى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 24-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلدى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. رىم كاتولىك دىنى پاپاسى فرانسىس تۇنجى قېتىم شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلارنىڭ زۇلۇمغا ئۇچراۋاتقانلىقى توغرىسىدا ئىپادە بىلدۈردى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى دەرھال ئىنكاس قايتۇرۇپ، زەربە بېرىپ، ئىككى تەرەپنىڭ ئۇزۇندىن بېرىكى يۈزەكى ئىناقلىقىنى بۇزۇپ تاشلىدى. ۋاتىكان پاپاسى فرانسىس يېڭى يازغان «بىزنى چۈش كۆرگىلى قوي» ماۋزۇلۇق كىتابىدا ئايسىسلارنىڭ زۇلۇم سېلىشىغا ئۇچرىغان خىرىستىيان دىنى مۇرىتلىرىنى تىلغا ئالغاندا، تۇيۇقسىزلا جۇڭگو شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلارنىڭ بەختسىزلىكىنى تىلغا ئالدى. ۋاتىكان پاپاسى فرانسىسنىڭ كىتابىدىكى ئەسلى سۆز مۇنداق: مەن زۇلۇمغا ئۇچراۋاتقان كىشىلەر، يەنى روھىنگالىقلارنى، بىچارە ئۇيغۇرلارنى، يازىدىيلارنى، يازىدىيلار ئايسىسلارنىڭ ۋەھشىيانە مۇئامىلىسىگە ئۇچرىغان مىسىردىكى خىرىستىيان دىنىي مۇرىتلىرىنى ھەمدە چېركاۋلاردا دۇئا تىلاۋەت قىلىۋاتقاندا پارتلىتىپ ئۆلتۈرۈلگەن پاكىستانلىقلارنى دائىم ئەسلەپ تۇرىمەن. چېركاۋلار دېگەندە پاكىستاندا خىرىستىيان دىنىغا ئىشىنىدىغان مۇرىتلار بولۇشى مۇمكىن. روھىنگالار بىرمادىكى مۇسۇلمان ئاز سانلىقلار بولۇپ، ئۇلار بىرما ھەربىيلىرىنىڭ ھۇجۇم قىلىشىغا ئۇچرىغان، يۇرت ماكانىدىن ئايرىلغان. دۇنياغا پار كەتكەن روھىنگا مۇساپىرلىرى كىرىزىسنى كەلتۈرۈپ چىقارغان. يازىدىي خەلقى ئىراقتا ئولتۇراقلاشقان. تارىختا كۆپ قېتىم قىرغىنچىلىققا ئۇچراپ، مۇشەققەت ئىچىدە ھازىرغىچە مەۋجۇت بولۇپ ياشاپ كەلمەكتە. ۋاتىكان پاپاسىنىڭ كىتابى ئىنگلىز تىلىدا تەرجىمىھال خاراكتېرىدە يېزىلدى. بۇ كىتاب ئاۋستىن ئېۋرېيتنىڭ قەلىمى بىلەن يېزىلدى. كىتابنىڭ مەزمۇنى يۇقۇملۇق ۋىرۇس ئاخىرلاشقاندىن كېيىن تەڭسىز مەسىلىلەرنى ھەل قىلىش كېرەك بولغان ئىقتىسادىي مەسىلىلەر، ئىجتىمائىي ۋە سىياسىي ئىسلاھاتقا بېرىپ چېتىلىدۇ. كىتابنىڭ مەزمۇنى. پۈتۈن كىتاب 150 بەت. 12-ئاينىڭ 1-كۈنى بازارغا چىقىدۇ. 2016-يىلدىن باشلاپ كۆپلىگەن پاكىتلار ئاشكارىلىدىكى، جۇڭگو دائىرىلىرى زورىۋاللىققا قارشى تۇرۇش نامى ئاستىدا شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلارغا، بولۇپمۇ ئۇيغۇرلارنىڭ دىنىي ئېتىقادىغا زور كۆلەمدە سىياسىي زىيانكەشلىك قىلىشقا باشلىدى. شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا دائىرىلەر ئاتالمىش رادىكال ئىدىيەلەر ۋە زورىۋاللىقنى تۈگىتىش ئۈچۈن مىليونلىغان ئۇيغۇرلارنى ناتسىستلارچە جازا لاگېرلىرىغا ئوخشاش لاگېرلارغا نەزەربەند قىلىپ، قايتا تەربىيە ئالدى. مۇشۇ يەردە ناتسىستلارچە دېگەن سۆزنى ئامېرىكا ئاۋازى رادىيوسىنىڭ مۇخبىرى ئىشلىتىپتۇ. بۇ بىر ئىلگىرىلەش. بۇنى بىر ئىلگىرىلەش دېسەڭلار بولىدۇ، ۋەتەنداشلار. خەلقئارا جەمئىيەتنىڭ ئەيىبلەشلىرىگە قارىتا بېيجىڭ دائىرىلىرى دەسلەپتە يىغىپ ئېلىش لاگېرىنىڭ مەۋجۇتلۇقىنى ئىنكار قىلدى. كېيىن يەنە چۈشەندۈرۈپ، ئۇ ئەسلىدە كەسپىي تەربىيەلەش مەركىزى، ئىشقا ئورۇنلىشىشقا ياردەم بېرىش ئورگانلىرى دېدى. يەنە ئۇنىڭدىن كېيىن بۇ تەربىيەلەش مەركەزلىرىنىڭ زورىۋاللىققا قارشى تۇرۇش، بۆلگۈنچىلىككە قارشى تۇرۇش، رادىكالىزمغا قارشى تۇرۇش ئۈچۈن تەسىس قىلىنغان ئىدىيە ئۆزگەرتىش لاگېرى دەپ ئاتىدى. ۋاتىكان پاپاسى فرانسىسنىڭ بۇ مەسىلە بويىچە ئىپادە بىلدۈرۈشى ئاستىراق بولدى، يەنى كېچىكىپ قالدى دېگەن مەنىدە جۇمۇ. ئاشكارا ئىپادە بىلدۈرۈشنىمۇ رەت قىلغانىدى. بۇ ھال ئامېرىكا قاتارلىق كۆپلىگەن غەرب دۆلەتلىرى ۋە كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنى ئۈمىدسىز قالدۇرغان ئىدى. يەنە بەزى ئوبزورلاردا مۇنداق دېيىلدى: ۋاتىكان پاپى فرانسىس شۇنىڭ ئۈچۈن شۇنداق قىلدىكى، ۋاتىكان پاپاسى فرانسىس شۇنىڭ ئۈچۈن شۇنداق قىلدىكى، كەچۈرۈڭلار، بېيجىڭ بىلەن ۋاتىكان ئوتتۇرىسىدىكى پوپ بەلگىلەش، يەنى جۇڭگونىڭ دىنىي جەمئىيەتلىرى، خىرىستىيان كاتولىك دىنىي جەمئىيەتلىرىگە پوپ بەلگىلەش مەسىلىسى بويىچە كېلىشىمنىڭ ۋاقتىنى ئۇزارتىش توغرىسىدىكى مەسىلىلەر تۈپەيلى ئۇيغۇرلار توغرىسىدا ئىپادە بىلدۈرۈشنى كېچىكتۈرگەن. 2018-يىلى ۋاتىكان بىلەن بېيجىڭ پوپ بەلگىلەش كېلىشىمىنى ئىمزالىدى. بۇ يىل 10-ئايدا ئىككى تەرەپ بۇ كېلىشىمنىڭ ۋاقتىنى ئۇزارتىشقا قوشۇلغان ئىدى. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.